بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ درس رقم چند ہے؟ 22۔ 22، سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما شما زانت، یہ وقت رسول اللہ دعوت اعلان کو، مردمی گوشت، مکہ بازارا، مکہ دیوانیان مردما، کعبہ کرا۔ یہ ساعت یعنی شروع کو کافران ہر مکر و حیلہ ہستن گو رسول اللہ مینا و دعوتا برسینی، و دعوتا تبلیغ گا مردما، و تا آوازا برسینی، کوشش کو۔ و ہنچو آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام بست، بہتان بست، نامی کئے کنے۔ چہ آیاں اتفاق کو، وت یکے مجلس درو نشتن، ولید بن مغیرہ گوا، گوشتی تو یک بیا نام بندیں رسول اللہ، تو یک نام گوشے فلانی، یک نام گوشی، من رد مردم باور نکنن۔ بیا یک نام گوشن، یک چیزی بندنی۔ فدرو اتفاق بیتہ، ما شما زانت کئے گوا رسول اللہ ساحر۔ گوشتی ساحری۔ چیا ساحری؟ ہمیں سببا دو برات، یکی مسلمان بی، یکی مسلمان نہ، دشمنہ۔ جن مردن، جن مسلمان بی، مرد یا مسلمان نبی، یا مرد مسلمان بی، جن مسلمان، جدا جدا بن، دشمن بن۔ پت و چوک ہر بہ یکی مسلمان بی، ہنچو جدا بن۔ یکیں قبیلہ، یکیں قوم، یکیں زبان، یکی چشاں مسلمان بی، وت قبیلہ یا وت مردمہ درستاں۔ گوشتی شی ہنچینے مردمہ جدا کہ یہ سحر کارے۔ ان هذا الا سحر یؤثر۔ یہ ساحری۔ یہ نام کیا بست؟ ولید بن مغیرہ۔ فشی شنگ بی، ہر کسی گوا ساحر، ساحر، ما شما زانت، ہمیں ہبر دراہیں دنیا یا رسید۔ یمن یا رسے، نجدہ رسے، احساء یا رسے، شمال عربان قضاعہ انگو رسے، ہاں؟ گوشی عرب آتکا حجاج درست بیم، بیم بیتا، لرزتگے ما بلکہ محمد بگندے ما را سحر کا۔ طفیل بن عمرو، ما شما زانت، وت گوشت وکی چے مان کو؟ پنوک۔ پنوک مان کو، گوشت وکی جاہ داتا، بلی ما رسول اللہ، بلکہ ما رسول اللہ آواز اش کو منا سحر کا۔ لیکن اللہ سبحانہ و تعالی و دینا ظاہر کنگے۔ انچو کوشش، انچو جہد، یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم۔ لوٹا اللہ نورا، دینا، اسلام، محمد صلی اللہ علیہ وسلم، ہاں، بکشا۔ یہ نورا، ہاں، گار بکنا۔ لیکن اللہ گوشی ما یہ نورا ظاہر کنو۔ فطفیل بن عمرو یہ ساعت یہ مسلمان بی، شو وت قوم تبلیغ کو، مسلمان بیتا۔ ہمیں قوم رند درو آرتن بعد مدینہ۔ فرسول ہر کہ یہ ساعت مسلمان بی، یہ وقت چی گوا رسول اللہ؟ برو وت ملکا۔ بنندے وت ملکا انتظار بکنے، چہ من دین ظاہر بی۔ شما ہشکو ہر بہ اسلام ظاہر بی، مارا قوت بی، مارا ملک بی، ہمیں ساعت واجب بی آئے برسینے وتارا۔ ابو ذر ہنچو گوا، عمرو بن عبسہ ہنچو گوا، طفیل بن عمرو ہنچو گوا، ہاں، ضماد الازدی ہنچو گوا۔ فیہ قریش مردم دیتی ما ہر کاری کنگائیں، ہر نقشہ یہ بندیں، فائدہ نیستیں۔ ما گندیں رسول اللہ واپس دینا انگار نکن۔ ہما مردم مسلمانہ، اگا مسلمانہ۔ روچ بروچ یہ بی گیشتر بیگا مسلمان۔ چیہ کنه؟ گوشت بیا ما شما اتفاق کنه۔ ہر مردمی، ہر قبیلہ، مئے شمئے قریش توکا وت مردم دستان گری۔ یا بجنتی، ہاں، یا بندیتی، سزای بدے، بلی چہ دین انگار کنه، چہ اسلام انگار کنه، چہ کفر کنه محمد، چہ اللہ عذاب بدے، لات و عزی دوست بداره۔ بلی دگ مردم، نوکے مردم پدا مسلمان نبی۔ بلی یہ شکست پہ اسلام فہر قبیحہ، ہاں، بلی خلاص، جنے بلی خلاص، چہ ادا درو مردم اسلام، دگہ مردم گیشین مبی۔ فہمی طریقے کو دراہیں مردم گو ہر کس وت مردما وت جلو بگری۔ یعنی بنی امیہ، بنی امیہ مردمی گپتا۔ ہاں؟ بنی عدی، وت بنی عدی مردمی گپتا۔ ہاں؟ بنی مخزوم، بنی مخزوم مردمی گپتا۔ تقریباً 40 قبیلہ قریش۔ ہر کس وت مردما گپتن تے، جلوی گپتن، سزای داتن۔ چہ ایشان توکا باز نوکر ہے، کمزور ہے۔ نہ، ایشان سزا گیشتر ہمشان سرا بی۔ چہ ایشان مسلمانان ہمیں نوکر تن، کمزور تن، ہاں؟ یکے کئے؟ بلال بن رباح۔ بلال بن رباح، اشی واجکار کئے؟ امیہ بن خلف۔ امیہ بن خلف ہمیشہ، ہمے وہچی شما زانے مکہ سکیں گرمیں ملکے۔ گرمی زمین ہنچو سک نمروچ بی انداز گرم بی۔ ہنچو نمروچ بی، امیہ بن خلف بلال زیران برانتی ہمی ریک سری واپینا۔ پدن ڈوکے زیران آئی سینہ سرا ایر کنن۔ جننتی۔ چہ ہمے روچ تری روچ زمین سرد بیان بی، سادی بندنتی چوکان دیں گوشن بر بازاری بکشے۔ کشنتی بازارا جننتی لٹا، دارا، چمپلا، ہر کس چوک مردم۔ ہاں؟ پدا دومی روچ ہنچو کارنتی، جننتی۔ بگو، ہاں؟ لات عزی من اللہ ہیں؟ آئی جواب چیے دا؟ احد، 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 احد۔ اللہ یکی، اللہ یکی، اللہ شریک نیه۔ و ہمینچو جننتی، ہمینچو سزای دے، آئی گوشی، احد، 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 احد۔ اللہ یکی، شریک نیه۔ چہ ہنچو یک روچے ابو بکر آتک رسے، امیہ بن خلف سک بلال جنگے۔ گوشی، چہ نترسے چہ اللہ؟ یہ مسکین غریب چو جنے۔ گوشی، تو حراب کتے، تی سببا۔ گوشی، شر، شر، یہ مردم یا مئے دین یا مئے راہ سرا یا تو آتک وشت، تی سببا اشی مسلمان۔ گوشی، شاہ منا ہنچے نوکری ہا؟ ہاں؟ تی دین سرا، من تری دیو من شیا منا بدا۔ گوشی، شر منا قبول نشی من نلوٹو۔ وت نوکری چیز کو ابو بکر دات، بلالی زور، بلالی آزاد کو۔ پدا چہ ہمی مردمان بے انداز سزای رسے سئے نفر تا۔ یکی عمار ابن یاسر، یکی عمار بت یاسر العنسی، یکی آئی مات سمیہ۔ یہ سمیہ۔ یہ سئے نفر تا، شان واجکار کئے تا؟ بنی مخزوم، ابو جہل۔ ہمے پارٹی بنی مخزوم ہے نا؟ ایشان واجکار ہمشہ۔ ایشان بے انداز سزای دا۔ عمار سزا دا، آئی پت یاسر سزای دا۔ وشی ہنچو بے چا و دینا انگار کنے، محمد زا بدے، اللہ، محمد اللہ زا بدے، لات عزی دوست بدارے، ایمان بیارے لات بتان سرا۔ ما ترا چو ہر بہ شمار جنے۔ ہمے سزا توکا، سزا توکا آئی مات سمیہ۔ سمیہ زورتی ابو جہلا، وی سمیہ باز، سمیہ اذیت کو، سمیہ آئی جواب دا، ابو جہلی جواب دا۔ ایمان دل توکا ہستا۔ رندا میکیا ابو جہلا بلاہیں کارچے، چو داس دابیں کارچے۔ داس دابیں۔ ناپگ چیرا جتی ہمے میچی۔ چا یہ سمیہ شہید بی۔ اولی اسلام توکا شہید ہمے جنینے۔ اولی شہید اسلام توکا رسول اللہ زمانہ دعوت ایمان اسلام کئے شہید بیتا؟ سمیہ و جنینے بیتا۔ رندا ہنچو آئی پت یاسر العنسی ہنچو سزای دا، سزای دا، چہ سزا توکا وفات بی، شہید بی۔ عمار ہنچو سزای دا، ہنچو سزای دا، عقلی گار بی، یعنی بے ہوش بی۔ ہنچو بے ہوش بی، گوشے کاراں چلت کاراں، گوشی شی چیے؟ گوشی من اللہ ہیں۔ ہاں؟ آ کروکے، سیاہیں کروکے، ہاں؟ زانت سیاہیں کروکے؟ ہاں۔ ہنچو جننت، جننت بے ہوش بی، گوشی یہ کروک چیے؟ گوشی یہ کروک من اللہ ہیں۔ نہ، چہ ہنچو بے ہوش بی۔ رندا ہوش آ کہتے، ہاں؟ گوشی من چیے گوا؟ ہنچو گریے رو رسول اللہ کرا گریے تے گوشی، یا رسول اللہ، من کروک کے آرتا گوشتگی تی چیے؟ من گوشتا من اللہ ہیں۔ ہنچو من ہوش شتا۔ گوشی ترا، تی دل چطور ہیں؟ گوشی من دل ایمان ہے، پر ہے من دل۔ گوشتی اللہ گوا، اللہ قرآن نازل کو، الا من اکرہ وقلبه مطمئن بالایمان۔ اے ہما مردم چی ہبر کہ آئی دل توکا ایمان ہے، ایمان صادق ہے، یہ ہبر آئی ہچ اشکال نیست ہے اللہ کرا۔ یہ ہبر ہچ گناہ نہیں آئی سرا۔ الا من اکرہ وقلبه مطمئن بالایمان۔ وہاں چو ابو بکر صدیق دو جنین، یکے نام نی نہدیہ و آئی جنکیں۔ نہدیہ مولدے و آئی جنکیں مولدے۔ یک جنین کرا مولدہ۔ یہ جنین جا سزای دا، نہ؟ گوشی من ہر بہ دراہیں دنیا پیسہ ہم بیارم، من شمارا آزاد نکنم، من شمارا جنو، جنو یا بمرے یا و دینا بترے۔ قسم ورگیں۔ گوشی من قسم باللات والعزی، من شمارا ہچ آزاد نکنم۔ ہمے ساعت ابو بکر صدیق آتک رسے۔ گوشی جنینی توار جا، گوشی پرچہ تو سزا دے؟ ایشان آزاد بکن۔ گوشی یار تو پیسہ بدے، من آزاد کنم۔ پیسہ چیز کو داتی، ابو بکر صدیق یہ آزادی کتا۔ عامر بن فہیرہ ہنچو۔ عامر بن فہیرہ مان ترت ابو بکر صدیق، ہمے واجکار سزا دئیگیں، جنگیں بے انداز۔ ہنچو بہائی زو پدا عامر بن فہیرہ، ہاں، آزاد کو۔ ہفت نفر مسلمان چہ ہمے نوکراں، جنین مردین، سزا بیتگاں، ابو بکر صدیق، ہاں، آزاد کتاں، یا بہائی زورتاں یا وت نوکری داتاں، آئی پاچ گپتاں ہفت نفر۔ ہمے سبب ابو بکر صدیق نام ہم عرب، ہاں، اسلام توکا نام کئے؟ عتیق۔ نام چی ایں؟ عتیق، یعنی ہمے نوکری آزاد کتگاں، مولدی آزاد کتگاں۔ رندا کافراں آئی پتا ابو قحافہ اشکو گوشت ابو بکر صدیق وت پیسہ مان دات رو نوکر آزاد کن۔ و ہنچیں نوکراں دردواری نیاں، یا پیراں، یا پیرزالاں، یا ہنچیں مرد چوکی توار جا گوشتی، تو من چو من اشکرگاں تو باز نوکر آزاد کنگایا، درو بی ہچ تی درد نوراں۔ ترا حاجتی کاری کپی تی کرا نتوناں بوشتن، پرچی چو کنه من چو؟ گوشتی من پہ من نیت دگریه۔ من نیت دگریه۔ مردمان کافران چی گوا؟ گوشتی ہاں، ابو بکر نیت ہمشه، بلی مردم منا توصیف بدیاں۔ منا توصیف بدیاں۔ مردم منا توصیف بدیاں۔ بگوشه او کریمی مردمه، سخیه مردمه، سخاوت مردمه۔ بنی تیم، بنی تیم مشهور بیتکن سخاوته۔ عبدالله بن جدعان، ابو بکر صدیق ناکوزات، عبدالله بن جدعان ہنچیں کرم سخاوت بیتا۔ پیسر اسلاما یکی بلکہ دنیا توکا زمانہ نبیتا چو عبدالله بن جدعان۔ ہاں، تو لوٹے ہمیں نام بکاتے۔ اللہ سبحانہ و تعالی قرآن جواب دا ابو بکر صدیق۔ گوش، فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى. اللہ گوشی، وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى. ہچ یہ کار کتا خاص اللہ واسطہ، نہ منت واسطہ، نہ شکر واسطہ، نہ بدلی داتا. وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى. خاص اللہ واسطے کتگ، خاص دین واسطے کتگ، خاص اللہ راضی بی۔ إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ اللہ سبحانہ و تعالی ابو بکر ہم راضی کن۔ ہمینچو داتی اللہ سبحانہ و تعالی راضی بی۔ ولسوف يرضى۔ اللہ سبحانہ و تعالی کافران جواب، ابو بکر نام چو گپت، کافران جواب اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو۔ فہنچو یک کافر شروع کو، بعداً شروع کو ہما ہر کس بزانت، وت قبیلہ، وت مردمہ۔ عثمان بن عفان و طلحہ بن عبید اللہ، طلحہ بن عبید اللہ و عثمان بن عفان، یہ مردمات کو، طلحہ تیمیہ، تیم مردمات کو سزا دا۔ عثمان بن عفان امویہ، اموی آتکن وتی مردم سزا دا۔ مصعب بن عمیر ورنا یا کسانی ہنچیں مالدار یا شرترین پوچی گورا کتا، شرترین عطر جتا، ہم وہدی مسلمان بی، دراہیں چیزے بند کو، ماتی سیرین، دراہیں چیز، ہر چیزے بند کو۔ پدا لوگے کو، لوگ توکے جیل کو، باب بند کو۔ و ہنچو لہتی مردم تو تگردان توکے کتن، تگرد بستن، بلی چہ در نکتن۔ مسلمان ہمیں تگردان توکے کو، پدا تگرد بند کو۔ عمار بن یاسر، ہنچو یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم امکان ہست انشان کمک بکن؟ رسول اللہ امکان نیست۔ ما تریایان کرا، صحابیان گندی سزا بیگا، گندی اذیت کنگایا، گندی جنگایا۔ چی بہ ہمیں جواب دا، گوشی صبر کنے شمے، صبر کنے شمے جزا جنتے۔ صبر کنے شمے عاقبت خیرے۔ کہتے عمار بن یاسر کرا، عمار بن یاسر و یاسر و سمیہ یہ سییں پیچوک، ہاں؟ سزا دیگا، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صبرا یا آل یاسر فإن موعدکم الجنة۔ صبر کنے آل یاسر۔ یاسر صبر کا، عمار صبر کا، سمیہ صبر کا، فإن موعدکم جنة۔ شمے موعد، شمے جاگہ انشاءاللہ جنت۔ دنیا توکا من شمارا نتونو چیزی بدو، لیکن اللہ سبحانہ و تعالی شمارا جنت دا۔ فبے انداز صبر کو، ہاں؟ چہ شہید بیتا۔ ہر کس خباب بن ارت، خباب بن الارت، ہنچو سزائے دات، اشکر بوندا، پدے واپینت اشکران سر چہ اشکر درو مرت چہ ہمائی پوستا، ہمیشہ واپیت ہمے اشکران سرا، خباب بن الارت۔ ہنچو سزا بے انداز باز بی، باز بی۔ چہ یک روچے رسول اللہ نشتہ کعبہ سائے، لیکن رسول اللہ جرندا انچو اذیت نیات۔ سبب چیا؟ اللہ سبحانہ و تعالی حفاظت کو، سبب آئی ناکوگ ابو طالب۔ ابو طالب دراہیں بنی ہاشمی جمع کتا، دراہیں بنی المطلب جمع کتا، گوش من شما درست بوشتے من گوما و رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکی اذیتی مکن۔ درستاں قبول کو، الا یک نفری کہ ابو لہب۔ ابو لہب رسول اللہ ناکوگ اشیا قبول نکو، گوش من شما ہمراہ نیوں۔ نہ؟ فرسول اللہ کعبہ ساہگا اوشتاتا، نشتہ ہمدا، ہاں؟ آت خباب بن الارت، گوشت یا رسول اللہ، چہ صحیح بخاری قصہ ہیں۔ گوشت یا رسول اللہ، الا تدعو لنا؟ الا تستنصر لنا؟ یا رسول اللہ، دعا بلوٹ، بلی یہ سزا چست بی۔ دعا بلوٹ یا رسول اللہ، بلی ہمیں یہ مصیبت، یہ چیز نازل ہیں، اللہ تی دعایا قبول کر۔ الا تدعو لنا، الا تستنصر لنا، یا رسول اللہ، پرچہ مئے واسطہ دعا نہ لوٹے؟ پرچہ چہ اللہ طرفا مارا نصر نہ لوٹے، نصر بکن؟ فگوشتی رسول اللہ نشتگ ات کہ ایدا پادات نشت۔ گوشتی یا خباب، پیسریگیں پیغمبر اصحاب، پیسریگیں پیغمبر اصحاب، بہ نوکیں پیغمبر، من آخری پیغمبروں۔ پیسریگیں پیغمبر اصحاب، ہمیں اصحاب ایمان آرتہ، مؤمن بیتگن پیغمبران، ہما کافران زورتہ سررند، آسنی سررند، ہاں، آیان گوشت و جان چہ ہڈا کرتگن، بس آیان صبر کتہ و دین سر میچے نبیتہ۔ آیان آرتہ ہرگ، آرتگ ہرگ، ہرگ سربانا، سربانا ایر کتہ، مردم پدا دو کپ کتہ۔ و یہ ہرگ، ہری آیان سرا، ہاں؟ و یہ ہجبر شان و دین انگار وقتا چہ ہمیں صبر کتہ، چہ ہمیں ایش، ہمیں ایمان سرا، ایمان سرا، اسلام سرا مرتہ۔ گوشی صبر کنے یا خباب، اللہ سبحانہ و تعالی اسلام ظاہر کن۔ اسلام اللہ سبحانہ و تعالی بلند کن، نصر کن، استعجال مکنے۔ یہ صبر سبب نصر ہے، یہ صبر سبب کامیابی ہے، یہ صبر سبب عزت ہے دنیا و آخرت ہے۔ لا تستعجلون، استعجال مکنے۔ یک روچے کئیت گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنینے در کہ چہ حضرموت رو صنعاء، ہچ چیز نہ ترسی، دراہ ملک مسلمانے۔ حضرموت صنعاء، کجا حضرموت صنعاء؟ رسول اللہ مکہ ودا نتونے صحابہ، گوشی یک روچے کئیت جنین در کہ چہ حضرموت رو صنعاء، چہ کافران، چہ دشمنان، چہ ہاں، نہ ترسی الا ہر با ترسی، ترسی، میچی چو رستری، ہر با رستر، چہ رستری ترسی برے، لیکن چہ کافری، چہ دشمن دینا، چہ دشمن اسلام، ہچ بر نہ ترسے۔ ہنچو مسلمان بی، صبر کنے۔ نہ؟ فإذا معنی یہ صبر، سبب صبر، رسول اللہ صبر، صحابہ صبر، یہ تکلیفی، یہ اذیتی، یہ شہادت، آیاں رسیت اسلام، یہ مشمع ثمرہ اسلام ہے۔ ہر جاگہ شغرب مغربہ ما بتر مردم درو گوشے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه.